يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما. سوریه یک حس خرابی است که در جامعه اسلامی ما زندگی کنیم و جوانایی را ببینیم که آنها حجاب مراعات نمی‌کنند. ما باید نمونه باشیم به کشورهایی که کافر هستند. از ما باید نمونه بگیرن. انسان مسلمان هستیم، چیزی که خداوند میگه با ما او را ما تطبیق میکنیم. ای با حجاب خواهرم داری نقاب خواهرم حجاب حکم الله و در هر جای باید ما این تطبیق نماییم و تا نمونه از اسلام باشیم و بتانیم که یک نمایندگی از اسلام داشته باشیم. هستی عزت من خواهر قدرت زمونږ او ستاسې ټولنه اسلامي ټولنه ده. په موږ او تاسې باندې دا لازم دی چې زمونږ او ستاسې هغه فرهنګي کارونه هغه کلتوري کارونه هم د اسلام د اصولو مطابق این شأن شوکت من ریشر از دشمنان ای کی گویند افسانه. اگر ما از او فرهنگ مطابقت بکنیم و به او فرهنگ عمل کنیم در صورتی که خلاف شریعت اسلام نباشه، من مطمئن هستم که از یک جایگاه بسیار خاص برخوردار میشیم.